ہماری تصویر بھی بنائی چھوڑی ہے نا. عید مبارک. خیر مبارک. السلام علیکم دوستو, امید کرنا سارے ٹھیک ٹھاک ہو سو, اللہ نے حفظ مہن جو سو. جیسا کہ تمہیں پتا کہ ماہ رمضان مہینہ جڑا مبارک سی یہ ختم ہو گیا, تو اج عید ہے ان شاء اللہ. تو ہوں عید تیاری ہے, مسجد جلنے ہیں, عید پڑھنے ہیں, ٹائم بہت تھوڑا, تو عید پڑھ جائے پھر تمہیں ملنے ہیں. جزاک اللہ. بالکل جناب, مسجد کی طرف جا ہی رہے ہیں اطلس صاحب نال. اطلس صاحب سب تو پہلے تو تساں کی عید مبارک. خیر جناب, سب کو مبارک ہے. تو باقی جتنے دوست احباب ساری ویڈیو تک رہے ہو سارے کی جناب عید مبارک. تو باقی خان صاحب اور سناؤ. شکر شکر مالک نے بہترین ہے. میں تو بیزی ہو جی. ہاں ایک میسج بس میں ہے. ٹائم دبا کے نہ رہ گیا. ٹائم رہ گیا پہنچ. بالکل جناب, وہ سامنے مسجد شریف ہے, اتنے جلنے عید پڑھنے ہاں. پارکنگ اتنے فل سی, تو یہ ساری جناب پارکنگ ہے, اتنے گڈی کھلائی ہے. ماشاء اللہ مسجد کی کافی رش ہے, حالانکہ اتنے اج تر جماعت ہوئی نے. لاسٹ جماعت ہے تو ایک 7 بجے ہوئی ہے, دوئی 8:30, تری 10 بجے. ہوں 10 کا ٹائم ہو گیا, 5 منٹ رہ گیا, تو جلنے مسجد عید پڑھنے ہیں. مسجد شریف نے جناب دو آل نہیں تھلے, ایک اوپر دو فل. باقی عوام تک کی سکنے ہو کہ رش اتنا کہ اج باہر بھی دریاں لائی جانے. دعا کرو کہ 2 منٹ بدر نہ لے عید ہوئی جائے ساری تھی بار میں سجی ہے. بالکل جی جگہ فل ہو گئی ہے, کچھ بندے جین جڑے باہر کھلتے ہیں دسنے ہو گئے. آخر صاحب کوئی بے درپال بندے باہر ویٹ کرنے بھی باہر جگہ بھی کون نہیں رہے. اتنے رکھ سو, چلو میں ہیلپ کرنا. عید مبارک. عید مبارک. عید مبارک. آؤ جی دانش صاحب. عید مبارک. عید مبارک. مبارک. اور سناؤ ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک. اور سناؤ؟ الحمد للہ جی, عید ہوئی گئی ہے, بارش بھی سٹارٹ ہوئی گیا. دانش صاحب آؤ نا جی. ہاں گڈی آتی ہے؟ ہاں گڈی ہے. چلو اچھا فون کھلائی ہے. بسم اللہ. عید مبارک. عید مبارک. بٹ صاحب. بٹ صاحب. عید مبارک. عید مبارک. عید مبارک. یہ پارکنگ ساری فل ہے ماشاء اللہ الحمد للہ. عید ہو گئی ہے, رش تک ہی سکنے ہو. اج روڈ بلاک ہوئی ہیں جی وسٹر نہیں. ساڑھے نال اطلس صاحب سن دا. اطلس صاحب اور گزرا پتا نہیں بدلیا سجنے بھی یا کیا کرنے بھی پتا نہیں. انہیں گڈی بھی لبھی ہے کون نہیں, کیونکہ انہیں اپر ہی لائی وڑیا سی مسجد کو گڈی بہت کھلائی سی. عید مبارک.
Sadece bu der report kim adı da? Bu sefer onu çek. Bunu içim de Assalamu alaikum. Kya haal hai? Eid Mubarak. Kya theek hai Atif? Theek ho raha hai. Ji ha ji thank you. Yaar sare bande bhari ude pehle hi the. Main tu bhare hai achhe the. Eid Mubarak. Theek ho? Kya ho gaya? Aaj badhiya badhiya hastiyan aayi riyan na. Oh, gee, Eid Mubarak, Eid Mubarak. What's no? Alhamdulillah. Say the beard. Bill. Kya like us, chawal, gajrela. Ye janab, fast food, we have sona chahiye. What's no? Alhamdulillah, apni suno. Theek thaak. Kya badi hai? Eid the theatre. Kedi? Last? Last one. That's good. MashaAllah. ਮੀਂਹ ਪਤਾ ਹੈ ਵੀ ਮੀਂਹ ਹੁਣ 24-25 ਸਾਲ ਹੋਣੇ ਤੇ ਇੱਥੇ ਆਏ ਆ 27 ਸਾਲ ਪਹਿਲੇ ਦੋ ਤਿੰਨ ਚਾਰ ਸਾਲ ਪਹਿਲੇ ਉਹਨਾਂ ਨੇ ਬਹੁਤ ਮੈਂ ਜਿਹੜੀ ਗੱਲ ਬਾਈ ਹੈ 27 ਵਾ ਇਸਨੇ ਪਰ ਮੁਤਫਿਕ ਕੋਈ ਹਾਂ ਬਿਲਕੁਲ ਸਹੀ ਗੱਲ ਹੈ ਫੈਸਲਾ ਹੋ ਗਿਆ ਇਸਨੇ ਫਾਈਨਲੀ ਦੋਸਤੋ ਅੱਜ ਨਾ ਵਲੌਗ ਸੁਣ ਤਾਂ ਕਿਹਾ ਫਸਟ ਡੇ ਸੀ ਈਦ ਨਾ ਤੇ ਕਾਫੀ ਇੰਜੋਏ ਕੀਤਾ ਪਲੱਸ ਅਗੇਨ ਹੁਣ ਦੁਬਾਰਾ ਕੰਮੇ ਪਰ ਚੜੀ ਗਏ ਹਾਂ ਸ਼ਿਫਟ ਸਟਾਰਟ ਹੋ ਗਈ ਹੈ ਸੋ ਆਫ ਡੇ ਸੀ ਅੱਜ ਆਫ ਡੇ ਛੁੱਟੀ ਸੀ ਆਫ ਡੇ ਕੰਮ ਹੈ ਫਸਟ ਟਾਈਮ ਸਾਨੂੰ ਛੁੱਟੀ ਕਹਿੰਦੀ ਸੀ ਤਾਂ ਕਿ ਅਸਾਂ ਈਦ ਪੜ੍ਹੀ ਸਕਾਂ ਅਤੇ ਸੈਕਿੰਡ ਟਾਈਮ ਅਸਾਂ ਚਲੋ ਕੰਮ ਕਰੀ ਕਿ ਸਾਂ ਪ੍ਰੋਪਰ ਛੁੱਟੀ ਕਿੰਨੇ ਸਮੇਂ ਲੇਕਿਨ ਕੰਮ ਇਤਨਾ ਜ਼ਿਆਦਾ ਸੀ ਕਿ ਛੁੱਟੀ ਕੌਣ ਸੀ ਲਵਣੀ ਵੀ ਸੋ ਹੁਣ ਦੁਬਾਰਾ ਅਸਾਂ ਕੰਮ ਸਟਾਰਟ ਕਰੀ ਕਹਿੰਦਾ ਇਸ ਟਾਈਮ ਅਸਾਂ ਕੰਮ ਚੱਲੇ ਹਾਂ ਸੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੱਲ੍ਹ ਟਰਾਈ ਕਰ ਸਾਂ ਕਿ ਸੈਕਿੰਡ ਡੇ ਹੈ ਅਤੇ ਅਗਰ ਕੋਈ ਪੂਰਾ ਬੰਦਾ ਕੋਈ ਸੋਨਾ ਵਲੌਗ ਸ਼ੇਅਰ ਕਰ ਸਾਂ ਵੀਡੀਓ ਬਣਾ ਸਾਂ ਉਮੀਦ ਕਰਦੇ ਹਾਂ ਸਾਰਿਆਂ ਕੀ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਈ ਹੋਸੀ ਤੇ ਵੀਡੀਓ ਕੀ ਲਾਜ਼ਮੀ ਲਾਈਕ ਕਰਨਾ ਕਮੈਂਟ ਕਰਨਾ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ ਜੀ ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼ ਫੀ ਮਾਨ ਅੱਲਾਹ